شہید کمانڈر مجید مرتضی نامہ 70 سنی شاتو بیا بکن احوالی انالاں بو کہیراں سبزیں گونکن ترانکی دل بریں او جہل نندو منا حالا دے زیمیگیں چطور کوہے دل دردیگاں درہیں بیٹھو لد دیما چیکناں جوریں بد اتیراں تو کشو کائی جان ناما پا کسر کندی کن ایرکن دیدگاں گرامولیں رازاں بیا دلے گاں حلیں او ماتی لولی او مسکیں ہاک چمے سرمگو ہیرتیں ریک ایمانا دلے دنزو ریک ہوری شنزگو نودی ترم لالیں ماہلے ماہیں دیم او پمن جنتیں امروزہ ننگو غیرتے نیلیں زیر ایمن چو بننداں لوگا سرداری ببنداں پاگا چووا بیتنکن درداناگ صد مرگ پا لگوری زندہ صد مرگ پا لگوری زندہ روباہی 1000 سالے عمر شیر شرطریں یک روچی شیر شرطریں یک روچی شیر شرطریں یک روچی